تقریباً 72 یا 73 ءَ اے میتگ ءِ تہا بیت لین ءَ اول رند ءَ اسکول پچ بیتہ گراؤنڈ ءِ تہا۔ کنکری گراؤنڈ گوشن، مرچاں بھائی بابا بیزنجو گوشنتی۔ آ ٹائم ءَ کنکری گراؤنڈ بیتہ، اشی تہا دو کمرہ بیتہ۔ تو ادا ماسٹر سمیر سہیل ہستیں، اسکول ءِ شروعات کتا اور آ ٹائم ءَ ما میتگ ءِ تہا سماتن سر کرم گرگا بیتگیں۔ یا اتکا و میتگ ءِ چکے ہستیں اجا کتا اور مارا بیتا ہمے اسکول ہستے داخل کتا۔ آ ٹائم ءَ خیر ما کسان بیتیں، بلے مارا کمو کمو یات کئیتیں۔ گڑا ہما ٹائم ءَ چہ پدا گڑا ما بیتگیں اسکول بیتا اور تنی وہدی اسکول یعنی شروع ءَ پنچیں سال انت، ششیں نا، ما ابتدائی ایں۔ گڑا ہما تنی وہدی میٹرک کتا، پدا انٹر کتا، پدا بی اے کتا پرائیویٹ، اور پدا تقریباً 86 ءَ ٹیچر لگتگیں۔ جے ای بیتیں، پدا جے ای ٹی بیتیں، پدا ایس ایس ٹی، پدا اسکول چلائینگیں۔ گڑا ہمائی ما و اسکول ایں۔ اے دوران ءَ غریبی ہم بیتا، پریشانی ہم بیتگاں، شدکی ہم بیتا، بلے شاباش ایں مئے مات و پتاں، اے حالت ہستیں مارا اسکول درآیگا نہ اشتا۔ مئے یک ہمسرے اے روچے گوشی، حسن تئی مات ءَ مارا باز منت کو کہ چکاں برے بوانیں۔ شی بل تئی مات ءِ گپ من نزو اور مرچی تو ونتا اور ما سے نہ ونتا۔ اور ما وتی مات کہ دیتا، منی مات منٹ دستے بیتا۔ منی مات ءِ دست چو نہ بیتگاں۔ من نزاناں کجا، کدا بیتاں، کجا حادثہ ءَ دست پرشتگاں۔ بلے اے حالت ءَ ہم مزدوری کتا۔ وقت ءَ مارکیٹ کہ بیتا، ایشاں ماہیگ بہا کتا، تو جنین بیتگاں۔ ہما جنین تھا کہ مئے مات بیتا، یہ ونتا۔ اور یک انپڑی جاگہ ءَ ایشاں لوگ انچو مینیج کتگ کہ مئے کل مرچی ایشی ایم بی اے بکن، بی اے بکن، ایم بی اے بکن یا پلان کتاب بوان۔ ایشاں انپڑی جاگہ ءَ لوگ انچو مینیج کتگ کہ استیں مارا درآیگ ءِ راہ نہ بیتگ، مات ءِ حصار ءِ تہا بند بیتگیں کہ ما کجام بھی جاگہ بیتیں تو مارا مات ءَ جست مرچی کجا بیتے، کجا غلطی کتا، اگر آئی معلوم بیتا تو استیں آئی مارا عقل داتا، مارا خوف بیتا، ترسے بیتا۔ اے ہما دور بیتا کہ استیں اٹما گوادر استیں، گوادر بیتا، بلے مرچی گوادر، گوادر نہیں۔ بقول ڈگری و ڈگری ہے۔ آ چہ تئی معاملات ءَ گوں نسبت داری ءَ نہ داری۔ بل دو چیزاں، ایک قسم ڈگری تو گرے تو شما نوکری رسی۔ اور اے مروجہ طریقے کہ تو بی اے، ایف اے بکن، بی اے بکن، بول تر نوکری رسی۔ یک ڈگری تو شے ہستی ءَ من زندگی ءَ بساڑائی، من زندگی شر بکنتے، من یک شر انسانے بکن۔ افسوس گپے کہ ڈگری شاید ترا نوکری بدا سفارشی، بلے ڈگری تئی معاملات ءَ شر کت نہ کنت، اس تو اخلاقیات ءَ سک باز کمی۔ اے ڈگری کہ مردم گرنتیں، انیگیں دور ءَ کم از کم اشتوکا ہما ضروریات کہ انسان زندگی ءَ با آ باز کم انت۔ اور اے نثری تعلیم مرچی جدید دور ضرورت نہیں۔ اور ہچ جاگہ دنیا اے وڑ تعلیم دیگ نبی کہ استیں پاکستان دیگ بیتیں۔ ما ہمیں سمجھیں کہ اے تعلیم جو اے طریقہ دیگ بیگیں، انی مثلاً انی امتحان بیگیں، امتحان عالم گندگیں، میں اسکول تاہیں کہ چک چتو امتحان دیگیں۔ نی اے تئی تعمیر نہ کنتیں، تئی علمی استعداد نہ بڑھائینی۔ پرچہ یک اسکول دگہ تو وانگ ءَ نا، آئی توکا تقریباً چار پنچ لینگویج زبان تو وانگ ءَ۔ آئی توکا ما انگریزی وانگ ءَ، آئی توکا اردو وانگ ءَ۔ نہیں، مئے تے وتی زبان، آئی توکا بلوچی ما وانگ ءَ، آئی توکا عربی ما وانگ ءَ۔ سائنس ءِ پد وتی یک زبان ءَ، ڈرائنگ ءِ وتی یک زبان ءَ۔ نی یک چکی ءَ تو یک وقت ہپت ہشت زبان وانینگ ءَ۔ آ چک ءِ پریشانی زیادہ نہ بنت۔ باقی دنیا چون ہے، باقی دنیا چی کہ چکا کسانی ءَ چہ پرائمری لیول ءَ آ چکا چارے چک چی بانی، چی بی، اے ڈاکٹرے بی، ماسٹرے بی، ایکٹرے بی، آئی ءَ تقسیم کارے چورے ابتدائی کلاس ہم بیتے۔ بلے بدبختی مئے کرا چون ہے، مئے کرا چک کلاس آئی گئے اسکول جمع بی اور ہمیں چک نائنتھ ءَ کہ رسی نی مئی جست کنے کہ تو سائنس وانے، آرٹس وانے۔ اور آ چک بھی نہ تھا کہ سائنس سے شاک چیچی ہیں اور آرٹس سے شاک چیچی ہیں۔ اور بدبختی ہے مئے اسکول تا کاؤنسلنگ کی جند نہ بیتے۔ یک چکے وت اگر ایک اتفاقاً قدرتی طور پر ایک فیلڈ یا رو، رو بلے تنی وادی یہ چیزانی کمی ملک تا۔ اور یہ ڈگری کہ ما ایشی گریں یا ما گتے تنی وادی، پہ سسٹم ہما ہے نا۔ 72 سال سسٹم تا تبدیلی ہونے اتک۔ نی ای کم از کم ای مردم ای نظام تعلیم تا ایک تبدیلی بیارن کہ جدید دنیا ضروریات چی ہیں، ایک ملکی ضروریات چی ہیں، اسکولی ضروریات چی ہیں، کالجی ضروریات چی ہیں۔ پدا عجیب گپ ایشی نا کہ آ ضروریات کہ پرائمری دیگ لوٹاں، آ یونیورسٹی دیگ بنتے۔ یعنی ہما بنپد ہستے، بنپد کمزور ہے، چت مضبوط ہے۔ یونیورسٹی ءَ ہمے ضرورت دیگ بہ، کالج دیگ بہ، آ پرائمری لیول دیگ نہ بنتے۔ پرائمری چوک یلساں۔ تو چو پرائمری ءَ چہ استیں تعلیم ءَ استیں شروعات بکن، تعلیم ءَ بہتر بکن، تعلیم ءَ استیں پرائمری ٹیچر ءَ شر بکن، پرائمری اسکول ءَ شر، کمرہ ءَ شر بکن، پرائمری نصاب ءَ شر بکن، پرائمری ءَ چک استاں یا 10، 15 بکن، تو تئی تسی تعلیم دیما رو نہ رو۔ بلے یونیورسٹی سطح استیں دوائیں ضرورت پورے، پرائمری سطح مسئلہ استیں، تنی وادی استیں ملک تا۔ اور پنچ کلاس ہم یک ٹیچر، کجا دنیا چوشیں؟ شش کلاس ہم بلکہ قاعدہ بگت کہ پنچ اور ٹیچر یکی، سنگل ٹیچر اسکول میں ایشاں گوشیں۔ اور ایک مڈل اسکول ٹیچر دو، ایک ہائی اسکول I S S T سیاں، آئی ٹیچر ہشتاں۔ مرچی ہمیں بنیاد ہے پوری پاکستان جو طبقاتی نظام تعلیم تا سرکاری اسکول ہستا، یہ بند بہ گئے، ناکارہ بہ گئے۔ اے مئے وانگجاہ مئے ضرورت پورا نہ کناں۔ جدید ضروریات جو استاں، مرچی دور ءَ اے تعلیمی ادارہ کہ سرکار دئیگا انت۔ چہ مئے کہ تعلیم دو طبقاتی نظام تعلیم تا، پاکستان تا دو طبقہ تعلیم، دو قسم تعلیم۔ یکے ہمایاں کہ آ دو واجکارن چک وانگے، یکے اودا کہ آیا غریبن چک وانگے۔ اودا کہ واجکارن چک وانگے، آ ضروریتاں پورا کنگے۔ جدید ضروریاتانی مطابق آیاں وانینگ بیگیں۔ اور ہما وھد کہ من تو وانگے، غریبیں چک وانگے، آیا آ مئے ضرورتاں پورا نہ کنگے۔ اے کام کا ادا چہ انچیں ما درائیں کہ چک مشن مئے گپا بار بار مئے چک پرچہ نہ وانی۔ مئے چکے نہ وانگ ءِ وجہ ہمیش انت کہ آ وتی تعلیمی ادارہ چہ مایوس انت۔ آ گندی کہ من میٹرک کتا، منی براتا میٹرک کتا یا انٹر کتا یا بی اے کتا، آ منی وڑ انت۔ ما نہ ونتا بھی ما ہمے وڑا، یا ونتا بھی آ ہمے وڑ انت۔ یا اگاں من بواناں، من بھی پدا ہمے وڑ باں۔ مرچی افسر کہ یعنی یک عام مردمے کہ اسے لیجر ٹرام کنگے، آ بھی اشی بھی میٹرک پاس ضروری انت۔ یک مزدورے بھی میٹرک پاس من ضرورت انت۔ اے تکا، اے نظام تعلیم استیں کہ دئیگ بیگیں، اے مئے ضرورتاں پورا کنگا نہ انت۔ نہ مئے اخلاقی ضرورتاں پورا کنگے اور نہ مئے جدید دور ءِ جو ضروریات ہستاں کہ مئے یک شریں ہستیں، اے معاشرہ ءَ گوں ہستیں قدم پاد گام بجناں برواں، نہ آ ضرورتاں پورا کنگے۔ اور ٹیچر ہم، ٹیچر ہم حالت میں، ٹیچر شاید شر، سرکار شاید تنخواہ دے گئے، شاید شر آئی ءَ سیلری دے گئے، بلے ٹیچر ءِ آ جو کوالٹی ایں، آئی ءَ ما گندگا نہ ایں۔ پرچہ ما چلائینگا، ما اسکول چلائینگا، ما گندگا۔ ٹیچر آ پہ ذمہ دار بہ بی آ نہ ایں۔ ٹیچر آ پہ چکا بوانینی آ نہ ایں۔ شاید اشی وجہ اے بیت کم کہ مئے اسکولانی تعداد زیادہ ایں۔ 70، یک کلاسی ءَ 70 چکاں، 80 چکاں، 60 چکاں اور 30 منٹ ءَ سیاں ٹیچر ءَ چی وانین؟ ٹیچر ءَ 30 منٹ ءَ وانینت نہ کا، آئی حاضری اگہ 30 منٹ ءَ 70 چکے۔ ہم؟ آ غیر حاضریں چکاں آیاں عقل دات کاں، آیاں سرزنش کاں، آیاں چی بکاں؟ دومی ٹیچر پدا آئی ءِ ٹیچر ءِ، سو وقتاً فوقتاً ٹیچر ءَ لوٹی کہ آئی ءِ جدید جو حالات پیدا بنت ایں، ٹیچر تو ہم بگوش، آئی ءَ ریفریش بکن۔ آئی ءَ ادب کمے کرے، چونیں ٹیچرے، 30 سال، 40 سال ہستیں ٹیچرے، بلے آ مئے یکیں جگہ ٹیچرے۔ اور پدا یک ٹیچرے، مثلاً ما 34 سال ٹیچنگ کنگ ءَ۔ یک فورسز ءِ تہا یک مردمے بیا 5 سال ہستیں ملازمت کن پارگے۔ منا تو انچو پرچے کہ جنے، منا 10، 5 سال ہستیں، من توانے، من ٹیچنگ بکنن۔ من یوں 50 ءَ کہتے ہیں، بھئی تو ریٹائرمنٹ بزیر، ضرورت نہیں۔ یک نوکیں جنریشن بھیج دے منا۔ آ کرو دگہ نوکیں، اے پیما آ تازہ کون، ما گوشے، تازہ مردم کئے دیما، تئی ہما کار دیمتر شرتر ہوتے، بلے نا، اے ریاست چونکا ایشی پر، بچو، صاف ظاہر ہے۔ ریاست تعلیم دئیگ نہ لوٹی۔ اگر یک ریاست تعلیم بدے، اے مردم ما پاکستان چلائیں، ان پڑھ، ان پڑھ ہونے، وفاقی وزیر تعلیم یا وزیر اعظم یا وزیر خارجہ، یا ان پڑھ، ان پڑھ نہ، اے نہ زانے کہ دنیا تعلیم چو دیما شتا۔ امریکہ، جاپان، جرمنی، فرانس، چائنا چون دیما، چون ترقی کتگے؟ اے نہ زان، زانگو شری سر زانو۔ بلے آ جان بوجھ کے نہ لوٹے کہ مئے تعلیم، مئے اسکول، مئے چک یا مئے پاکستان بھی ہمچو ترقی یافتہ بہ، تعلیم یافتہ۔ تنی وہدی 72 سالا چہ رند پاکستان ءِ ہستیں شرح تعلیم، شرح خواندگی آ 14 فیصد ایں۔ اے سینیٹ تہ باقاعدہ اتکا۔ اے مارشل 40 ءُ 50 ایشی، اے بکواس کن، دروگ بند۔ یعنی 72 سال تک 14 فیصد تی شرح خواندگی ایں۔ یعنی چند 22 کروڑ توکا چیزے کروڑ، 4، 5 کروڑ من تعلیم ہوتے ہیں، دو ان پڑھ۔ گزارے اے نہ لوٹن۔ اے کہ نہ لوٹن تعلیم دے، استاد بھی انچو لنگلاشے، چک بھی لنگلاشے، اسکول بھی لنگلاشے، نظام تعلیم بھی لنگلاشے۔ اسکول ءَ، سیکنڈری اسکول ءَ لیبارٹری مہ بی، لائبریری مہ بی، گراؤنڈ مہ بی، اسکاؤٹ مہ بی، ٹیچر مہ بی، تو چی تصور کنے؟ اے تعلیم، تعلیم دے؟ تعلیم نہ دیا نا۔ کہ بچار انسان ناامید نہ بی، بہتری و ہر وقت مردم خواہش داری کہ ہر وقت چیز بہتری۔ بلے نی روچ یک سیکرٹری بیان اتک سرتر کہ ما ہستیں پدا ٹیچراں چہ 86 ءِ 85 ءِ تعلیم لوٹنا۔ 86، 85 ءَ چہ پیشتر پرچہ تعلیم شر بیتا؟ اور کہ مثلاً ما دگر میں گوادر چاری، گوادر آ ٹائم آبادی چکا بیتا۔ ہمے اسکول کہ ما ونتا، ما پرائمری ءَ پنچ پاس ءَ دو کس بیتگیں۔ ما پنچ پاس ءَ دو کس بیتگیں۔ اور جارتر کلاس ہم چار و شش و ہشت و 10 بیتگیں۔ ٹیچر بھی یکے بیتا۔ ٹیچر بلکہ زیادہ بیتگیں آ ٹائم، سوری۔ نا؟ ٹیچر سئے چار ٹیچر بیتگیں یکے اسکول ءَ۔ ماسٹر پیدا بیتا، حسن علی شتا، ماسٹر پیدا بیتا، ماسٹر غنی بیتا۔ خالد منصور بیتا، ہاں، ماسٹر ارزمان بیتا، سئے چار ٹیچر یکیں اسکول بیتا اور آئی تعداد تقریباً 50 نہ بیتا۔ مرچی ہمے اسکول ایں، پرائمری اسکول ایں، آئی تعداد 150 ایں، اے ٹیچر دو۔ یعنی یک نیمے آ بڑھ گئے ہیں، طالب علم چک نودربر بڑھ گئے ہیں، بلے اے نیمہ ہمائیں۔ شرط اش کہ آئی ساتھ ساتھ اے ہم بڑھتے ہیں نا، بلے اے نہ بڑھا۔ نی ظاہر ہے آ کہ بڑھ گیا، اے ہما جاگہ اوشتاتا، اور آئی معیار کپان بھی نا، آئی معیار جال کہتے ہیں، اور معیار جال اتکا اتکا مرچی اے لیول رستا۔ جہاں تک پرائیویٹ اسکول گپے، آئی تعداد 25 ہے۔ آ پدا وتی منیجر وتیں۔ مثلاً اگاں آئی ٹیچر رزلٹ مدہ تو آئی کشت کن۔ بھئی تو پار، بلے منی ٹیچر رزلٹ مدہ، من کشت نہ کنن، من مجبور ہاں۔ من ایشی ترا گوشن، پدا آئی گوشن، پدا آئی گوشی، پدا آئی گوشی، پدا آئی گوشی، پدا آئی گوشی، پدا آئی گوشی۔ یک سفارشی بھی چیک کہتے ہیں، یہ سیاسی بیک گراؤنڈ ہستنتی۔ آودے چوش نہیں نا۔ پمشکا آ مارا چہ، ما نہ چہ بہترے، پرچہ ما باز چیز ما اسی تھا چہ پرشتگ سر ظاہر تیار ہم۔ مئے بھی ہمیں وڑے۔ مرچی نوشم مئے روچی شتگتاں اے ڈی سی کرا، ہمیں پرائیویٹ اسکول مسئلہ شن، تنکا دئیگ بھی مبی ہمیں مسئلہ سر۔ مگو مئے کرا پرچہ نیارنتے؟ مئے کرا بیارتے نا۔ مئے کرا بیارتے، ما 2013 چہ ہیڈ ماسٹر ہر سال ہستیں چکی جدید اسکول ہے۔ آ بی ایم سی سیٹ گرگ ءَ۔ ما نہ گوشاں اپلاتون ءَ، بلے آودے چک درائے گیا۔ آئین رزلٹ چی ایں؟ من یک پرائیویٹ اسکولے بوشی کہ استے مئے پلان سالا پلان چک استے، اے پلان سیٹ گپتا۔ ما وتی محنت کنگ ءَ، لیکن گپ ہما ایں کہ مئے تعداد بڑھگ ءَ، مئے ٹیچر ہما لیول ءَ اوشتاتگ انت۔ تو ایشی ءَ چہ موشے مئے معیار کپگ ءَ انت نظام تعلیم ءِ۔ نظام تعلیم معیار کن ٹیچر بھی ظاہر ہے، معاشرہ حصہ ہے نا۔ آ بھی معاشرہ حصہ ہے، آ گوشی من چک ادا 70 چک توکا چہ بلو من اگر آئی 1000 کلدار من تنخواہ کشت کنا، آئی بھی انچیں جائے، آ جند آسیدگ بھی۔ یعنی کہ تو وانگ سکی جند آسیدگ ترے، 25 چک توکا نشتہ، شاید ایک کر پنکھا چالو من کرے، پنکھا بھی نیستے۔ باقی نظام تعلیمی اسکول جو اسے کسانیں اسکول چاہے پرائیویٹ بہ چاہے سرکاری بہ، اے اسے دو یک وڑا۔ باقی تو اے است من تو شاں، وتی منیجر وتا، وتی درس وتا، ٹیچر کشاں، ٹیچر داراں، آئیں ضرورت چی؟ مثلاً منا سرکاری اسکول ٹیچر دئیگ بی۔ اے ٹیچر ترا تی کرم appoint as a JVT, as a JET, as a SST۔ آ من ضرورت سرکاری شے نہ چاری۔ آودا نا، آودا، آوتی ضرورت ٹیچر زیری۔ اے منا ایک میتھ ٹیچر لوٹی، منا فزکس ہے، منا اردو لوٹی۔ آ اشتیاد ہے، منا اردو ٹیچر لوٹی۔ مئے کرا چوش نہ انت مسئلہ ایش انت۔ مئے کرا چی JVT ہے۔ چی اے سائنس ٹیچر چی وانی نہیں؟ آنی ما ایش تو چی وانت کنے؟ اچھے سائنس ٹیچر بیتگا، اور سنگت کمسی مئے کرا اتکا کہ تو چی وانے؟ چی وائنے؟ اشتی ما نہ وائنے، منا سائے کلاس بہ دے۔ نی آ سائنس ٹیچر ہے، BSc کتا، اشی منا سائے کلاس وائنا۔ گڑا تو چی توقع دارے؟ تو منی ضرورت چی ماسٹر سن تی اسکول تر چی؟ میتھ ٹیچر لوٹی، فزکس، کیمسٹری، بایولوجی ہے۔ سرکار من جست بکن۔ من موشم منا میتھ لوٹی، میتھ ٹیچر بھی دا، منا کیمسٹری بھی دا، بایولوجی بھی دا۔ من PTI لوٹی، ما لوٹا دگہ، ما اشی بس شی بزی، ارے، اے نازا۔ گوشی، بس ہمیشہ زیر، زیر، نہ زیر، ما مجبور بزی نہ۔ من کم کلاس میں انگیج کا، من ونڈو ڈنا در نہ آیا۔ انت میں حالت ایشی من کرے کلاس روم اسکول نے ایک اسکول یا کلاس میں چک ڈنا ہوا۔ تصور تو کن تو معیار گپ جنے۔ ایشانی مینیج کنگ مئے ہیڈ ماسٹر صاحب چکا مشکل ہے۔ سرکاری اسکول نے ما زانے۔ سرکارائی بنند PTSMC، پیرنٹ ٹیچر اسکول مینجمنٹ نا۔ بلے مئے چلو، پتہ چو مئے تعلیم یافتہ معاشرہ نہیں۔ مئے چاگرد ان پڑھیں چاگردے، مئے کہ رستیں جنین لوگ کارا کن، پترو مزدوری کن۔ آ چکا کاری مئے کرا جمع کن۔ نی آ گوشی چک ٹیچر حوالے۔ مستقل۔ لوگا بھی چک وائنگ نبی۔ توجہ نبی۔ اے سئیں کردار انگا وتی کار کتیں تو مئے اسٹوڈنٹ چون نہ بیتگ، مئے نودربر چون نہ بیتگ۔ ما افسوس گوں گوشیں کہ مئے نہ ٹیچر ہم معیار ٹیچر ہیں، اے تعلق چکا است۔ آ صرف ایک تنخواہی واسطہ اسکول کئیت۔ اور پتو بیچارگ مزدوری کن۔ مات ایں، مات وت لوگ کار کنتے۔ چکیں چک اے سئیناں چن یک ہما لنے بلوچی شی تنبیہ کے واسطہ مچی چک ترسینگ لٹ ات کرا ایر کن۔ مئے کرم لٹ ایر نہ ایں، چک یلہ سے نہ۔ پت مات چک ءَ صبح اسکول ءَ را دا، مات کر چک اسکول ءَ نہ۔ ادا استاد ٹیچر کہ حاضر کہ چک غیر حاضر ہیں۔ چک نی بچہ گار ہیں۔ چک کجا ہیں؟ یہ وڑے مارا اچھا دیگہ انچی کیسز کائن تے ہمیں وڑے نا، ما کہتے، یہ چک کجا رہوں، کجے؟ یہ واسطہ کہ آودا پتے جست نہیں، دا ٹیچر جست نہیں۔ اور وجہ بھی ہمیش ہیں کہ ٹیچر شی جست نہ کن، 70 چک چون ٹیچر جست کن؟ آ چک کہ جست نہ کن، چک چلی جست نہیں، باندا پدا نے، پوشی پدا نے۔ اور یہ وڑے کیس ہیں، اگر است لوگ کمو بھی ایک مات چک جست کنگے نا، آ چک شوق ہیں۔ آ چک اسکول بھی آئے گے، آ چک وانگ بھی زانگے، بلے اکثر ہمیں وڑے کہ مئے چک جست بئیگا نہیں۔ اور سرکار ءِ تنظیم کہ ہوندے PTSMC، اور ایشانی بیٹھک کدی بھی نہ بانا۔ پرچہ ما ایشاں لوٹائینم منی اے نیا ہے۔ ما یوم والدین کنیں، سجے پتاں ہستیں دعوت نامہ دیں۔ کس نہ تے۔ پدا ما گنے چنے لاتے زنڈ سر کاینتے نندنتے۔ ما ہم گپا ایر کریں، اصل مردم گاراں۔ چو نہ بی نا۔ ضروری کسے درا بیائیں جاگہ ہو۔ اور بسوچاں کہ چک مرچی کجا ایں۔ وقت ماسٹر سورج صاحب بیتا، قدامت صاحب بیتا، ایشاں اے پروگرام کرائینتے، بزم ادب بیتا، اسپورٹس بیتا، بیتگاں۔ تو اودا چکے دلچسپی بڑھتا نا، چکے دلچسپی بڑھتا، اے انعام رستا، ہر پروگرام بیتگا، وشیاں روچ بیتگاں۔ سیرت النبی بیتا، یہ 14 اگست روچ بیتگاں، پروگرام بیتگاں باقاعدہ۔ نا، اسٹیج سجتگاں، چکاں تقریر کتا، دومی چکے دلچسپی بیتا۔ مرچی ما لوٹیں بکنیں۔ باقی گونڈے گونڈے بزم ادب ما اسکول انتا کنیں۔ اسکول انتا بزم ادب کنیں، ماہ سرا، دو ماہ سرا، چکاں بریں حالا، چکاں بریں حالا اور راستے ما پروگرام کنیں۔ بلے اسکول سطح، گونڈے کسانے، کلاس روم سطح۔ آ پیم کہ ما دل بلوٹی، آ پیم نباں۔ اگر پرائیویٹ اسکول یا سرکاری اسکول، آ اگاں وتی کلاس روم ءَ ٹائم دئیگیں، آ چکا صحیح سر وانینی۔ اصل چیز چکیں، چکا کو تو چو انٹرسٹ ہے۔ آئی چو تو نزدیک ہے۔ پیچھے نا، جب تک چکے تو مزاج نہ سمجھے نا، تو یہ وانت نہ کنے۔ یا برے چکے مزاج بہ سمجھے، چی لوٹی، چی یہ۔ ارے، اسکول تا یک چکے گوں گاڑی ءَ کہ یکے پاداں کئے، یکے کجا چہ کئے، جنگل ءَ چہ پیدا کئے، یکے نزدیک ءَ چہ کئے، دوئیں لیٹ کھایاں۔ نگر ما دوئیناں یکے نگاہ بچاراں، گرم نبی نا۔ منے زانگ لوٹی نا کہ اے چک کجا چہ پیدا کئے، اے اور اے کجا چہ پیدا کئے۔ ایشی چونیں گد گورا پیدا کئے، چونیں گد گورا پیدا کئے۔ واجہ مئے کرا انچیں بیتگاں کہ اتکا منی کرا اشی بس چہ نوانی۔ ما آئی دست، پت دیما دست کیسہ گد داتا، آئی کیسگا ہمکا پیسہ ما کہ منی سیلری انچو نہیں۔ گوشت، تئی چکا اکا پیسہ گوں کجا وانی؟ اے، اکا پیسہ گوں نہ وانی نا۔ پد تو بشیں، مئے کرا اب ہما چکا کارا کہ آئی پت کرا 1000 کلدار نہیں نا۔ اور پد ہما چک کہ پرائیویٹ وارنگ پت و ماتی پدا کشن کرا مئے اسکول کارا جمع دینتی۔ پیچھے وانی۔ کمو آن ازم مئے کر نیارنتی۔ یعنی ہر پت مرچی وقت اگر واجہ چک بیتا، غریب چک بیتا، درا سرکاری اسکول بیتا۔ مرچی چو نہیں نا۔ ملیشیا بیتا درا۔ مرچی چو نہیں، مرچی چو۔ واجہ چک دگہ اسکول ہیں، پرائیویٹ ہیں، غریبان چک، پدا ہما نالائک چون کاروائی کر۔ ہمیشہ چو پدا اودا موانا پدا کار انتے دے۔ چکا مرم انی تک امتحان ٹیم مردم کائنتے، کہ داخل کائیں۔ ارے بابا، انی امتحان ٹیم ہے۔ انی پہیر پوس پہیر ہمیں ایک من گتے ہندو، یک من چک اودا نوانی سے داخل کن، انی امتحان دے۔ ہاں، اودا ٹیچر ہستیں، تو گوشے نا، ٹیچر اے جو ما اے گوشے نا، ایشی اے ٹریننگ، اے ٹریننگ، آ ٹریننگ، اے درا صرف کتابی گپ۔ ٹیچر جندے اسٹڈی چی، اے جندے مطالعہ چی۔ آ یکی چل تو ٹریننگ در رو، پدا تو چی وانگے۔ اور آودی ما ٹریننگ کے رہے نمبر دے بھی، یہ کائنتے یا 10 روچ ہفتگی۔ ما اول روچ آرے مشی بھی ٹی اے چکا دے، من چکا 10 روچ من چکا رسی۔ ٹی اے چکا دے، ڈی اے چکا دے۔ یہ میں روشی کہ چکا سکا۔ ہچ دنیا یا ہچ دنیا دگہ زبان وانینگ نہ بی۔ اے چائنا اردو وانینی، ما و شما چائنیز وانینی، یا برطانیہ اردو وانینگ بی، ما شما انگریزی سے وانینی۔ کجا قوم دگرے زبان ترقی کن؟ دنیا ہچ قوم نہ چائنیز دگہ زبان ترقی کتا، نہ جرمن دگہ زبان ترقی کتا، نہ انگریز دگہ زبان ترقی کتا۔ ہر کا وتی زبان ترقی کن۔ تو بلے پاکستان نہ زان ایشی زبان قومی چی ایں؟ ما گوشیں مئے قومی زبان اردو ایں۔ اے اردو کجا مرز کپگ ایں؟ دعائیں دپتری زبان تو برو انگریزی ایں۔ اگر تئی قومی زبان اردو ایں تو اگر دگہ نہ کنے، مادری زبان نہ کنے، یک زبانے بھی کنا، اردو بھی کنے۔ ما پدا نہ اردو بھی نہیں اور انگریزی رائج ایں پورے پاکستان ءَ۔ قومی زبان اردو ایں، پدا سندھی یا سندھ تا سندھی وانگ بی، سرحد تا کے پی تا پشتو وانگ بی، مئے کرا بلوچی وانگ بی۔ تو یک زبانے بکنے، تئی بھی جان چھٹی، تئی درائیں ہرچی ہستاں، درائیں اردو کا ٹرانسفر کنا۔ ترجم کن اردو توکا، ایران پارسی توکا درائیں چیز۔ ہر نام، ہر چیز پارسی تا ہے۔ تو گوشے نا۔ وتی زبان، وتی زبان ہے، بلے وتی زبان پدا گپے تو اگر بلوچی وائنے، گڑا بلوچی ٹیچر ہی پدا نہ بدن۔ بلوچی وائنے بھی، بلے بلوچی ٹیچر نہیں۔ صرف بلوچی کتاب ہی ہستے۔ نی ہما قاعدہ ٹیچر ہے یا بلوچی نزان۔ مثلاً مادر زبان و مدرسہ نے۔ بلے ہما زبان کتاب وانگ لوٹی آ ٹیچر نزان۔ ہمے ٹیچر چونکہ پہلی رو، پہلی ٹیچر ہے، آ بلوچی نزان۔ نائنتھ تو بلوچی وانے نے، بلے مئے کر بلوچی ٹیچر نے۔ نے ہما زبان تو اگر بلوچی شروع کتا، قاعدہ پہلی دوسری، گڑا ہمے ٹیچر بھی مجھے بوانے نہیں نا۔ انچو کہ عربی کے ہستن تو منا ملا دے، عالم دے، عربی وانے نہیں۔ آ چک وائی نہ ونی آ دگہ گپے۔ بلے وقت بلوچی شروع، بلوچی ہستن ٹیچر ڈرائنگ، اسکول تا ہستن ڈرائنگ ٹیچر تو من دے۔ اور بلوچی بھی ٹیچر بھی دینا۔ بلے ان، اس کے سر بلوچی کتاب ہستن، بلوچی میں زبان میں اسے وانگ ہے۔ چون نبی نا؟ ٹیچر نے؟ ٹیچر نے نا؟ بلوچ ٹیچر نے نا؟ ما تو شم صرف ٹیچر دیگ بھی نا۔ انی چی وانا ہیڈ ماسٹر کارے۔ کسی چی کار کے نا؟ مسئلہ ایشی نا۔ ایشی حقاً کہ ہستیں اسکول ہائر سیکنڈری بہ۔ پرچہ ایشی وجہ ایشیں کہ یکی وشیں کہ مئے چو کدا اسکول تا ہیں، آ پابند ہیں۔ وانگ زان نہ زان وانی آ دگہ گپے، بلے پابند ہیں، سوب سر کئے 1:30 رو۔ آ غیر حاضری وہ بنتے اسکول ہے۔ بلے ہمیں چو کہ فرسٹ رو نا، آ آزاد ہیں کالج نا۔ ای اگر ای ہائر سیکنڈری میں دگہ 2 سال چوک پابند بی نا، ایک تعلیمی ادارے تا۔ آ ہمیں سمجھی کہ من تنو تو اسکول تا ہیں۔ ای بھی چکے ما آزادی کے ہستیں، کالج رو، تصور کنی ما آزاد ہم رواں شر، نہ رواں شر، چکے وا کہ ای ختم بی۔ بلے اگر آئی ہائر سیکنڈری کنے، آئی ہائر سیکنڈری بکن گورا۔ صرف نام ہے مبا نا۔ مثلاً مرچی میں کر بھی سور ہائر سیکنڈری ہیں، سور گرلز۔ پیشوکان گرلز آ بھی ہائر سیکنڈری۔ بلے برائے نام آنا۔ او تو چوک فرسٹ ہمودا مانی۔ بلے آئے یہ فرسٹ ٹیچر ہستے، فرسٹ ضروریات ہستا، کلاس روم ہستا۔ پدا ایک ہر ہائر سیکنڈری اسکول کنے، ہائر سیکنڈری اسکول یا توری سیکنڈری با۔ ایشان تو موشن پرائمری کش، پرائمری گستا بکن۔ اسکول نے پرائمری گستا ببا نا۔ یہ پرائمری ہے اور پدا پرائمری گستا کا ایشان ہستے فیمیل نے حوالہ بکن۔ اے قاعدہ تا پنچے کسان کسان چکا، ایشاں فیمیل زالبول شرتر وانینا۔ او پرائیویٹ اسکولانی کامیابی ایک وجہ بھی ہمیشی کہ آ کسان چک جنے آدم گونا، جنے آدم ہستی ہیں زالبول چکے مزاج سرپد بیت کن۔ مئے کر چوش نہیں نا، پرائمری چہ سیکنڈری، ہائی سیکنڈری کش، اور 6 چہ 10 یا 12 ایشاں ملی استیں میل وائنا گستا با، آن گراؤنڈ پر گستا بکا، آن ضرورت گستا بکا۔ پرچا وہ دگہ طبقہ ہے، دگہ دنیا ہے نا۔ چکو دگہ دنیا ہے، وتی دگہ مزاج ہے۔ نی آئی تو کار بڑے پیر ہے، تو کا اور کرے پہ تو چک یک جاگہ ہے، آ نوارا نا۔ اور باز بار وڑے بیت کا چک قاعدے پہ نوا وانگے 10 8 سیر کا۔ یہ بیت کا نی وشا ہائر سیکنڈری ضروریات ہیں، بلکہ من شر تعلیمی ادارہ ضرورت ہے۔ ما ایشاں گپ جتم، است پیش پہ اپنی یکے شر کریں، پہ دومی شر کریں، سیمی شر کریں۔ یعنی یکے اسکولے شر بیتا، تو آئی دیکھا دیکھے دعائیں سوت را موڑ کنگے۔ نا، آ بھی چاری ایشی اسکول شریں، مجبور ہیں، بجٹ منا بھی رسگے نا۔ من بھی تو شر کرے نا۔ اچھا رے، ایشی کہ شتو من بھی شر کرنا۔ نہ کنتی آ مردم نگاہ تا کہتے بھی ایشی رسگے شر نے، آئی رسگے شر نے چیا۔ آئی پہ یک اسکول کے شر بھی، آ دومی چاری بھی، ای شر مردم ایشی نیما رو گئے، تعریف کنگے، اللہ مالا تر شر کنتے۔ بلے تنی وہدی ہما اولی اسٹیپ ءَ زیرگا نہ انت۔ مجھے یک اسکولی شہر ءِ شتریں ٹیچر ہمودا بکنے، ای لیبارٹری، لائبریری، گراؤنڈ، شہر ہمودا با، اور ای تعداد بھی شم بچارے، 20، 25، 30 کلاس روم ہے، ای رزلٹ آئی وقتاً پوقتاً۔ ایک انچیں ٹیمے بھی کیا یہ رزلٹ چیک بکن، ای کارگرد چیک بکن۔ ہرچی اگر شریں کارکردگی کنگے، شریں پدا آئی ءَ انعام بدے۔ ہرچی شر نے آئی ءَ تو سرزنش بکن۔ جزا و سزا تصور درمیان ءَ بیار گوں۔ اے جو یک کیس پوری ماہ یا سال ءَ غرض دگہ، یک روچے کہ روچے نے۔ اور جزا و سزا برابر ہے، شی بھی تن کرے سے، آئی بھی تن کرے سے۔ اے گو انو بھی امتحان نشتا، آ بھی نشتا۔ نہ، اے معیار یکیں چو نہ بھی نا۔ تاں کیا اودے شہراں بلدیہ چلائیناں۔ اچھا۔ آئین پورے سسٹم بلدیہ دست ہیں۔ آ بلدیہ صرف روپ کے کار نہ کار دنیا ہے۔ میں کرے بلدیہ روپ کے کار کا اور استیں گٹر صفا کنتے۔ آ پورے شہر چلائیناں، آئی تو تعلیم بھی بھی ہے، صحت بھی بھی ہے، باقی معاملات بھی بنتے۔ آ وت آئی بجٹ بنائیناں۔ آ وت ٹیچر دار، آ وت آئی وزٹ کناں، آئی مانیٹرنگ کناں تے۔ نہیں، میں کرا کہ وہ چیزیں بھی بھی۔ مئے سسٹم بلدیہ دستا بہ بی اور بلدیہ پاورفل بہ بی، باقاعدہ طاقتور بہ بی اور بہترین چیزیں دیما کہتے۔ بلے مشن اے کار کئے کا شروعات کئے کنتے؟ بلدیاتی نظام طاقتور کئے کا؟ اے توان کئے کنتے؟ بلدیہ وتی جند وسائل مئے کر برگ بہ۔ ما اے گپ ءَ گوشیں کہ اے درائیں چیز ممکن اَنت، بیت کناں۔ باقی دنیا ءَ بچارے، ما وتارا شر کت کنیں، بلے ما چم بند بستگ اَنت، ما ناچارگ ایں۔ ما بس یکیں ہستیں، ما لکیر پکیر تچ گپتہ، زیرو پوائنٹ گپتہ، بس روگ ءَ ایں۔ ما کجا رسیں؟ تنی وہدی سمت نے۔ نہ صرف تعلیمی سمت نے، بلکہ معاشی سمت بھی نے، معاشرتی سمت بھی نے، سیاسی سمت بھی نے۔ نا؟ اے تنی وہدی سمت نے ما، یعنی یکیا گوشاں مسافر کشاں آوارہ گرد۔ مسافر منزلے بیا، مقصدے بیا۔ آوارہ گرد نہ منزل نہ مقصد۔ مثلاً یک چکے صبح اسکول در، لوگ در کے میں اسکول رہوں۔ آ مسافریں، آ سفر کا، آئی منزل اسکول ہیں، آئی مقصد وانگ ہیں۔ دگہ کہ در کے لوگا آئی مرچی اسکول روگی نہیں۔ آئی منزل نہیں نا۔ منزل نہیں، کدی اے چہ تیاب دپا ہیں، آ بازار ہیں، اے دکان سر ہیں، آ فٹ پاتھ ہیں، آ سڑک سر ہیں، وہی نہ مقصد بھی نہیں نا۔ نی ما 72 سالے ما مسافر نہیں، ما آوارہ گردے نا۔ نہ مارا منزل ہے، نہ مارا مقصد ہے۔ بلے گپن تو جنے، تو استیں شریں مردمے نہ بے۔ ما اے گپ ءَ تسلیم کن کہ مرچیگیں چک وانگ نہ زانت۔ اے وجوہات چی انت؟ شاید ما اے گپ ءَ من کہ من آں۔ اصلاً من چک ہیڈ ماسٹر، ما ہیڈ ماسٹر، من چک وانگ نہ زانت۔ ذمہ داری باید بزیراں نا۔ من دگہ سر چے لڈانی؟ منی ٹیچر ایں۔ بلے ما ساتھ ساتھ ہمائی مات پتا بھی گوشاں، ہمائی چک جندا بھی گوشاں۔ اور اے سسٹم بھی میاری کناں نا۔ کہ آ سسٹم تا ہستیں، تو تصور بکن۔ ما 9 10 آنی میں چک کہتے ہیں داخل بھی۔ آئی فزکس، کیمسٹری، بیالوجی، اردو تا ہے۔ ہمے چک کہ فرسٹ ایئر رو، ہمے بلائیں بک ایک کدیں 200 پیج بک، آ بالکل ٹرانسفر با انگریزی تا۔ نی ایشی کئے وانی؟ تو تصور بکن، ہمے پاور تو پر فرسٹ ایئر ٹرانسفر انگریزی تا۔ نی یک اسکولے من ہشت نو کتاب دیگ بی۔ فزکس، کیمسٹری، بیالوجی، ریاضی، اردو، انگریزی، اسلامیات، مطالعہ پاکستان، بلوچی، ہاں، اسلامیات اختیاری، اکا موت نہ کناں نا، بوجھ اے۔ اے بوجھ کم کنگ لوٹی، شے مربوط بکن۔ مثلاً اسلامیات ایں، یا اردو ایں، مطالعہ پاکستان ایں، یا جنرل سائنس ایں، ایشاں چاروں یک کتابے بکنن، چی بی؟ اے چار کتاب یکے، یک انگریزی، یک استیں میتھ، ریاضی، سئے کتاب گونڈو سر بوجھ نہ بی۔ اور شبی انچو کہ ہمن ضرورت ہما مان بنتے۔ آمن ضرورت نہ ایں، چیئے ما کناں۔ دومی پدا اے کتاب نہ کٹی۔ ٹیچر پرچے درستیں کارا کن، ٹیچر الیکشن بھی کار گے، مردم شماری بھی کار گے، پولیو بھی کار گے، پلان کارا بھی ٹیچر بھی کن۔ اور ٹیچر وتی ذاتی ضرورت بھی استاں، غیر حاضری بھی بیت کن، چھٹی بھی آئی استاں۔ اے کورس مکمل نہ بی نا۔ نہ بی، چک مجبور نقل بکن۔ بلے اے درائیں باوجود بھی مئے کوشش ہمیش انت کہ ما اے چکا استیں ہمینچو بوانینے، ہمینچو آئی بدے، اے ضرورت انت۔ انی کرونا ٹائم ایشاں استیں لہتے مخصوص سبق داتا کہ اے سبقاں ایشاں بوانینے اور ایشاں امتحان بی۔ الحمدللہ، اے سال گونڈو ما کہ ہمے کہ وانیتا، ہمشانی امتحان گتا، باقی سال نسبت استیں چکا نقل کمتر کتا۔ اور اے گپ بھی ذہن ءَ بکنے کہ نقل صرف ہما امتحان ہم کہ بورڈ امتحان، لوکل امتحان چک نقل نہ کن، کوشش کن۔ یعنی ششے ہفتے گونڈو کہ استے لوکل امتحان یا پنچے، اے کوشش کن من نقل بکنن۔ اور بلکہ شاید من چیر کوئی بکا بھی، بلے آ پیم نہ کن کہ 9، 10 یا 8 امتحان کنتے۔ نی اگر ما وتی کورساں کمو ایزی بکنیں، کمو آسان بکنیں، تو اے ہمے گوستیں سال شریف نامیں گونڈوے میٹرک انی بی ایم سی وانگے، اے پورے امتحان نقل نہ کتا۔ اب ممتحن وت گوشتا بگوش میں نہ کناں۔ اے تو بشی بدے شما نہ کناں۔ وقتی یک چکے کہ بغیر نقل پاس بی، اور باقی چکے بغیر نقل پاس بیت کنا نا، ممکن امکان ہستے نا۔ بلے گڑا آ چکا پدا ہمشی وڑا محنت کنگی۔ آ چکا ہمشی وڑا محنت کنگی، آئی مات پتا، اشی مات پتا وڑا چکا سر توجہ دیگی، اے وانینگی، یا چکا وت بھی روگی، لینگویج سینٹر یا ٹیوشن سینٹر وانگی، گڑا نقل نہ کرن۔ یعنی امکان ہستے کہ اے چک بھی نہ، بغیر نقل پاس بی۔ ما گونڈو پیپر گوں کہ بھی من کے رات کا۔ من پیپر چارتا، اردو پیپر من چارتا، ما گونڈ چکا ہوشاں تو نقل کتا، سر من نقل کتا۔ گوشاں تو نقل مکتے، تو پاس نہ کتگا۔ گوش سر نقل مکتے، میں اے سوال لکھتگتا۔ ہاں تو نقل چے کتا؟ سر من نزانا۔ سجا نقل بیتگا۔ ارے اے، تو چے ذہنی سوچا بچار نا۔ آوشی سر من بغیر نقل پکڑ تو نقل چے کتا؟ اے پرچے درست کرگا نا۔ اشی اعتماد ختم بیت نا۔ کہ چونے بلکہ من غلط تاں۔ اے بیت کنا۔ باقی دنیا کہ مردم بغیر نقل پاس ہو مائے چون مئے کرے بیت کنا نا۔ بلے آ نہ لوٹاں کہ استیں بغیر نقل آوشن، بس ہمیں سسٹم چلگے بس۔ چلنے دو نا۔ کہ بچے چائنا و جدید دنیا ترقی یافتہ ملک ہے، بلکہ سجے نہ چہ دیما ہے۔ آئی وتی نظام تعلیم ظاہر ہے، درا تعلیم چہ رند وڑ بیتگا نا۔ اے ونتہ وڑ بیتگا۔ نی مئے گونڈے شہرے چائنا کہ انچو سرمایہ کاری کنگے شہر تا۔ اگر بلوٹی گوادر تا شریں تعلیمی سسٹم بنت کن۔ گونڈیں گوادر تا اے شریں سسٹم بنت کن۔ یعنی ہما سوچ کہ وتیگے، ہما سوچ ادے بکن۔ ادے ملا و مسٹر چائنیز یا کمیونسٹ دائرہ چون در بے نا۔ اے شریں سسٹم، یک شریں نظام تعلیم اگر بلوٹی، چکا اسکول ہم، ہشت اسکول ہم۔ ہشت اسکول اگر تو زیادہ کوشش بکنے، چکا اگر اوستن 500 طالب علم ہم 4000 چک بنا۔ نی چائنا کرا 4000 چک تعلیم دیگ مشکل نہیں، بلے چائنا کرا۔ اور اشی چے منا چے بہتر ہے، وس زانت کن چون بکنے۔ یعنی مثلاً چائنا ءَ مارا داتگ 2013 چیزے پیسہ، تقریباً 17 لاکھ روپے داتگ ات۔ ما جدید اسکول ءَ اودے لیبارٹری نے، تنی وہدے سرکاری لیبارٹری نے، سرکاری لائبریری نے۔ تو مئے واسطے بلے غنیمتی ما پیسہ کہ شوقیں لیبارٹری بنائینتا، شوقیں لائبریری بنائینتا، یک اسکاؤٹ روم بنائینتا، باقی ضروریات کہ بیتے اسکول ءَ، آ ما تو پورا کتا۔ مرچی بنیادی چیز، مرچی مردم شتا اسکول ءَ ہچ چیز ضرورت نہیں۔ من ضرورت چی، ما ہمیشہ چی باز چیز پورا کتا۔ نی چائنا اگر بلوٹی ہمے نودربراں شاں وزٹ بکنائینی، ہمے ٹیچراں وزٹ بکنائینی، ہما ضرورت کہ چائنا پرائمری اسکولنگ آئیں مارا بدا۔ یعنی آئیں ببا اودا باقاعدہ بوشی کہ ما چون وانینے، اے آسراتیاں یا اے جدید ضرورت ما شاں اے وڑ استعمال کنے۔ مڈل اسکول ٹیچر بھئی ما اے اس کے چے چو وانینگیں۔ اے بورڈے، اے بلیک بورڈے نہیں۔ اے جدید ٹیکنیک بورڈے، اے وڑ چلی۔ سیکنڈری اسکول ءَ برو اے لیبارٹری اے، اے ضرورتاں۔ اور پدا ایشی چہ رند پدا ہمے دعائیں ضرورتاں بیاری مارا بدا۔ اور وقتاً فوقتاً این مارے تعلیم بیایاں۔ ادا ایشاں وزٹ بکناں۔ چنی کمیاں پورا بکناں۔ آیا ناممکن ہے چائنا واسطہ؟ ناممکن ہو نہیں۔ اور ما امید کنیں کہ اے دعائیں چیزیں چائنا کا اے توسط چے گپ رہا، بھائی چائنا سرا، شی سرا کم غور پر فکر بکناں۔ اگر شے کتے سر، کتے تا کاروبار کنگی آئے گی، نہ صرف چائنا، بلکہ ہمینچو کمپنی تا کہتے ہیں۔ اگر سرمایہ لگائے نا، یا ہمینچو بینک است، کمرشل ادارہ است، سرمایہ کاری کنگے، یا ہمینچو ریئل اسٹیٹ است، سرمایہ کاری کنگے، وتی یہ درآمد، اے اسکولاں بھی بروا نا، اے بھی وتی اسے شیئرنگ بکنا، وہ دستا ماوے بھی تے ضرورت چی۔ یعنی یک ما، یک ریئل اسٹیٹ یا منا داتا سولر، آ صرف 60,000 روپے۔ منی چار کمرہ ہستیں، من تو پنکھا چالو ہے، لائن چاہے برو من پنکھا ضرورت نہیں نا، بجلی چاہے برو من ضرورت نہیں، من پنکھا چل گیا۔ دیے کچی مدد دی 60 دیگه چار کمرہ بھی۔ یہ دو سہ مردم بلوٹی، منی سرکار بجلی ضرورت نہیں منا۔ پرچہ اسکول صبح 9 بگڑتے کہ 1:30 بجے تک چلا۔ یہ ٹیم من بیٹری بھی نہ لوٹی، صرف سولر ہے دو پنکھا نا۔ اور مئے کرا گوادر ءَ مردم ہمکا زر داتا، اشن کنگ بھی مشکل نہیں۔ بلے اگر مردم ہمت بھی کن بیایا، دیکھے نا، وتی مرتگیں مات نام بھی پنکھے میں جنگے نا، مرتگیں پت نام، مرتگیں برات نام، من برات مرتا، ای پیسہ ایرا، ممشی نام دو پنکھا جنگے، گونڈو مل گوات لگی نا۔ یا بھائی 200 کتاباں، 50 کتاباں، ایشاں ما لائبریری تا ایر کنگ ءَ، ایشاں صدقہ سے پلانی ءَ برسن۔ ای مشن، ہچ ہچ ناممکن نہ۔ 100 کلدار اگا تو 100 کلدار ہم بدے، 100 کلدار اگا استعمال ببا، تو آ بھی ظاہر با۔ 50 کلدار بدے اگر استعمال ببا، پنجیک ظاہر بھی، کبھی پنجیک داتا ادا ایر۔ ای بلب بھی گتا، 50 کلدار ایشی روک چے پلانی بلب داتا۔ ظاہر روک ہے۔ یہ بستے 100 کلدار گونڈوی بڈے قاعدہ تے پلانی داتا۔ نی 100 روپے 100 بستے تے۔ آ مایو ضرورت، ماو کنگے نے۔ بلکہ درست کے با، پورا سرکار بھی بوجھ کمتر بھی، میں بھی بوجھ کمتر بھی۔ باقی چائنا وہی ذمہ داری کہ ادا ایک سرمایہ کاری کنتا اور اس سے اسکول سے اچ مدد یہ ما وتی اسکول ءَ کہ بھی شوقیں استیں لائبریری قائم کتا۔ ہرچی وزٹ کتا حیران بیتا۔ بلے مئے چک بھی کائیں اودا۔ پیر کالک بن کدی انچی بن ما چکاں بریں لائبریری تا نندیں، اے گوشیں بھی لائبریری آداباں، اے کتاباں، اے وڑ مینٹین کنگ بنتے۔ اور کسان کسان کتاب استاں برنتے بھی۔ ٹیچر بھی کتاب براں، بلے تعداد کم ہے وڑے وانوکانی۔ اسٹوڈنٹ بھی کم ہے، ٹیچر بھی کم ہے۔ اے ٹیچر تعلق کتاب سستا نا۔ چہ ترا ایک کورس کتاب تو کا چیز بقول تیجا نہ رسی نا۔ تو اسے باقی جگہ شواز کنے، نہیں تو زانے بھئی یہ کائیں، چی یہ باقی زندگی چی۔ چاہے کائیں بھی بھی نا۔ ابن پارہ بھی کنیے، یا ارسطو کنیے، یا قائد اعظم کنیے، زاہد بکر کنیے۔ آ کتاب کورس تر گونڈ نے صرف لیکچر the یا گونڈ نے پیراگراف دا۔ اور ٹیچر بھی بدبختی ہمیشہ وانی دیم ترا نہ رو۔ ٹیچر بھی تحمل نہ کنا۔ اور آ ٹیچر کے مطالعہ کرنتے لائبریری، آ چکا مطمئن کنا۔ مرچی باز ٹیچر انچے سر، کہ میں کر گئے سر، کلاس خاموش نہ بی۔ خاموش نہ بی، چون وجہ بھی ہمیشہ ٹیچر جندے تو کا ہچ نہیں نا۔ یک ٹیچر کا ای تو کا ہستیں چیزے، آ رو کلاس آ لیکچر ادا، مثلاً، اے 30 منٹ چون ختم بیتگ۔ ءُ دومی ٹیچر اوشتاتہ، انگا ایشی لیکچر پورا نہ، ایشی گپ پورا نہ۔ اے واسطہ کہ تو اسٹڈی استے، مطالعہ استے، لائبریری روتے، اے کتاب ہمگرنچ ایں۔ آ ہمگرنچ اے واسطہ کلاس نیم گھنٹہ بوجھ نا۔ پر تو کہ ہچ نوش نشتگے، کورس تا تو دلچسپی چیز ہچ نیستا۔ آ چوک تئی سر سوار بی نا۔ بلے مرچی جدید دور موبائل ایں، ہر کہ استے اسکول تا چاہے بھی، چاہے اسکول بھی۔ آ اسکول تا بھی نشتہ موبائل چارگے۔ واٹس ایپ کہ من چی، تئی ماسٹر کجا ایں؟ گوشا، منی ماسٹر اسکول ایں۔ چو تئی ماسٹر اسکول استے، واٹس ایپ میسج دے گئے۔ چکے نہ، چکا آگے نو جنگے، واٹس ایپ پریشان ایں نا۔ نی حالات تا۔ نی مئے کرا الحمدللہ یک شریں لائبریری استیں، شریں کتابجاہ استیں، کتاب بھی استیں، وانوک بھی استیں، نہ کہ نی، بلے وانوک تعداد آ معیار نہ کہ مشے انچو استیں، درس کائگا زیرگا۔ تو وہ 25%، 30% ٹیچر کے کتابا، آئیں پہ چکا مکہ، چک لاتے وہ سمجھدار ایں کہ آ شعر و شاعری کو دلچسپی استیں، پرچہ مئے انچیں اسکول کو شعر و شاعری بھی گنڈو مچے نا۔ شاعر و ادیب بھی مچیں، لکھاری بھی استیں، آ کاینت۔ باقی با آ چک نہ، ما کوشش کناں پیریڈ کلاس نبی گڑا ما وت استیں کاریں نادین اور آئیں کتابی چکاں ہم بوانیں۔ نا، منی اسکول الحمدللہ سائنس شریں۔ من تو گوں وہی چائنا کہ داتگیں پیسہ، من شریں لیبارٹری شر کتا۔ اور آئی تو الحمدللہ دعائیں سامان استا۔ ای معاملہ ءَ من خود کفیلا اور من ٹیچر بھی استا نا۔ ٹیچر بھی استا، آ محنت کنا۔ اور منی شرتریں کلاس سائنس ءِ گا۔ نائنتھ سائنس، ٹینتھ سائنس منی شرتریں کلاس اور آ باقاعدہ۔ پرچہ ما سیکنڈری یا مڈل سیکشن ءَ ما ڈسٹرب نہ ایں نا۔ ما ڈسٹرب کن پرائمری۔ پرائمری ڈسٹرب کن کہ پرائمری ءِ ٹیچر پورا نہ اور آ معیار نہ۔ باقی سیکنڈری ءَ مئے اگر ٹیچر نئے بھی پریشان بھی۔ سائنس ءَ جہاں تک تعلق، سائنس ءَ مئے ٹیچر بھی شر ایں۔ مطلب نگو مو 2013 چہ منی گونڈو روگے استیں میڈیکل سیٹ کرگے۔ اے واسطہ کہ استیں سائنس ٹیچر ہیں، وہاں سر محنت کرنا، انجینئرنگ یل دے نہ کہ استیں۔ اسکول ٹیچر حوالہ، ہیڈ ماسٹر حوالہ، اسکول سیاسی سروک وتی جاگہ، ہما محکمہ مردم بھی نہیں آیا، سال گوزا نہیں آیا، وزٹ نہ کر۔ یہ المیہ ہے نا۔ اے سیاسی سروک ما گوشی بیائے نا، آ مردم چیئے نہیں آیا؟ یہ گوشن بلکہ کائیں اسکول چیزی کم میں، میں کرے لوٹاں یا مارا ہبرے گوشاں۔ بھئی تو اگر ہبرے تر گوشاں تو، تو ذمہ دار ہے گونا۔ ما ہر جائے کہ ٹیچر سر تنقید کنے۔ تھنا ٹیچر وہ نہیں نا۔ ایک پوری چین ہے کہ ایسے وزیر اعلیٰ تک روتے نا۔ یہ پوری چین ہر جگہ سستا سدان ہے نا۔ نہیں، آخری کڑی ماں ہے۔ پرچہ برزا چہ گندے آپ کے کئی گڑا گندے، گندگی آپ ہے، آخری سر استن جالا کے سر بھی۔ آودی صاف آپ بھی، گڑا جالا بھی صاف آپ کے۔ نہیں، مرد یہ واسطہ نہ ہے، یہ اسکول آنگا بیایا۔ ما وش بھی من کلاس روم نہیں، اب پریشان بھی۔ من ٹیچر کم ہاں۔ یعنی ہر اسکول ہستے میں ایک پوسٹ کالک۔ یعنی منی اسکول ہشت پوسٹ کالک ہے۔ اگر یہ ہشتیں پوسٹ پر بہ باں، من بہتر کہنا۔ منی چوکن کلاس روم نیستے۔ چوک ڈنا نشتگاں۔ یہ اگر بیان مجھے کلاس روم نے، یہ نشتہ ذمہ دار کئی، ما وہ کمرہ بس نہ کنا نا۔ کمرہ بندک منی کار وہ نہیں، ٹیچر دے منی کار وہ نہیں۔ یہ تئی ذمہ داری ہے۔ کمرہ بندگ ایم پی ذمہ داری ہے، منسٹر ذمہ داری ہے، وزیر اعلیٰ ذمہ داری ہے۔ ٹیچر دے گا ایجوکیشن ذمہ داری ہے کہ ٹیچر بدا۔ نا، یہ کمی کہ میں گوشیں، آ میں سر گوشاں کہ چوک وانگ نہ دارے، ٹیچر نے، بلے وتی ذمہ داری پورا نہ کرنا۔ ما گوشم بیایں، ما بار بار گوشم بیا اسکول وزٹ کنے۔ یہ کہ کائیں، میں بوجھ آسان بھی نا، میں بوجھ ہلکا بھی۔ آ وت گندا نا۔ کلاس اول بھی میں کرا چے نا، میں کرا آرٹس کی گوشی، یک کی آرٹس چے مطلب ڈرائنگ زیر نا، کاپی زیر، نقشہ کش نا۔ میں کرا ہمیں گونڈ پیمانی ہے آرٹس زیر۔ کہ آرٹ بس ہمیشی نام ہے۔ جی۔ اگر ہمیشی زیرے، اے سبجیکٹ میں ہشت کلاس بیتا، گوستہ ختم کتا، اول مردم ہم بیت، میں چیئے ختم کتا۔ یہ ایک فن ہے، یہ ہنر ہے۔ یعنی مجھے گونڈ میں آرٹسٹ کا آئے گا، میں کرے جو عکس کشی کرنے کا جو خوبصورت ہے۔ باقی آرٹ و انسانی زندگی ما وقت دو آرٹ ہیں۔ منی شخصیت، منی نندگ، منی پادگ آرٹ ہیں۔ یہ وہ اگر اسے تم چلو اسکول ختم کرانی، باقی زندگی میں چوشے ختم کت کنا۔ ختم نہ بی نا۔ ما ختم بکنا بھی ختم نہ بی۔ ما کرے گوشتی ختم گوشتی بھی ہستے ہیں۔ ایک چکی پڑا کے آئے گئے۔ ابلی کہتے۔ ما چے ختم بکنے؟ یہ وہ انسانی زندگی حصہ ہیں۔ حالانکہ با اسکول ختم کتا کہ ما صرف چکا سائنس والے ہیں۔ حالانکہ آرٹ سب بیگ منی واسطہ مشکل ہے۔ پرچہ آرٹ گونڈو منی کرا 18 ہیں، سائنس گونڈو 70 ہیں۔ بلے ایشی باوجود بھی ما آرٹ داشت۔ اگر ما آرٹ ختم بکناں تو منی 70 و 18 ما یک جاگہ بکناں، یہ نیم نیم باں۔ دوئیں کلاس بیلنس باں۔ بلے ایشی باوجود ما اشتنا ختم مکن تھی۔ بلی ہستے۔ مئے انفرادی کوشش اس بیتا کہ ما وقتاً بوقتاً ما اسٹوڈنٹ بیتگاں، گیشتر ما اسٹوڈنٹ ہاں، ما ایشا کاریں کلاس روم انت نا۔ ہم تا کاریں انی گونڈو کو وانگا ڈاکٹر یا روچ مارتا سائیں چاریں ہور۔ یک کے دی گونڈو ہستیں پائن آرٹس تو کاما چونا کتی بچکے یہی مارتا۔ کلاس چہ وزٹ کتگاں، گونڈوں گوشتگ چی چی چیز کنگی۔ مختلف مردم وت گریا کت، ما ہستیں بیتگاں۔ ما ڈاکٹر عزیز صاحب بیتا، ما آرتا کلاس ءَ، خدا بخش صاحب بیتا، امر نوروزی بیتا۔ ترا بھی بارے من گوشتگ نہ گوشتگ، بھئی کلاس ءَ میں بیائے وزٹ کرنے، شما گوشے چیزے۔ ایشن مزاج ءَ بوانے کہ چک چی بیگ لوٹا۔ مختلف کہ مردم تو کارے، آ چک گندے نا کہ اے کے بی ہیں، یا ایشی تعلق ادب ہے۔ اے خدا بخش صاحب، ایشی تعلق تعلیم ہے۔ اے ڈاکٹر تعلق ڈاکٹری ہیں۔ آ چک وتم پہ پیسے نہیں کت کنا۔ نی ما سرکاری طور وہ ای وڑی چیز ہچ نیست۔ باید بیگ لوٹی، پرائمری چے بیگ لوٹی۔ پرائمری چے چکے گچین کاری بکن کہ چک کجا رو گئے، ڈاکٹر بھی، ماسٹر بھی، ایشی امانے بر نا۔ ایشی پتہ کو ایشی اسلامیات مدے نا۔ یہ اگر آرٹسٹ بیگے، ایشی دیگه چیزے بدے نا۔ ایشی فزکس دستا مدے نا۔ آ گلوکارے بیگے، ایشی گٹار دستا بدے نا۔ یہ بینجو، بینجو انچ چیز بدے نا۔ تو ایشی دیگه نہیں، یہ آسانی بھی نا، وانین واسطے بھی آسانی بھی، ٹیچر واسطے بھی آسانی بھی۔ ٹیچر بھی۔ گڑا شی من ٹیچر بھی، شی من ٹیچری کتاب دے نا۔ شی نفسیاتی تر چک چتو کنٹرول کنگی ہے، چتو کار کنگی۔ یہ ڈاکٹر بھی گئے، شی من دیگه چیز دیگه نہیں بری۔ یہ انجینئر شی من دیگه کاری چیز، لاتے چیز دستا دے نا۔ بلے یہ پرائمری بیگ لوٹا۔ میں کرا منگو نا انت کہتے نہیں تو آرٹس وانے، سائنس وانے۔ آ ٹائم ہستیں آپ سرا گوستا نا۔ یہ چکی ایکسٹرا محنت ذریعہ۔ او مرچی میں ہمیں گونڈو گپ جنے، وی سر ما کہ لاہور رہے وانے، ما اسکول در کائیں، ما 2 سال تو کم درست کور کنے، حیران ہے کجا چکگاں۔ نہیں میں تا زانت سک باز ہیں۔ ہاں، حیران ہوشی کجا چکگاں۔ وہ انی چے زی اچ نہ زانتا اور اسے مرچی میں کو مقابلہ کرنے۔ بلے زانتا ما ایشی استعمال کرگا نہیں۔ شاید ما ٹیچر نہ زانے، شاید مات پت نہ زانا، شاید سوسائٹی نہ زان۔ بلے یہ وڑی چیز اگر بی نا، تو ایک شر رزلٹ دیما کہتے۔ خاص کر یہ دورہ کے مقابلہ دورے۔ یہ دیگه قوم آئے گئے، چائنا پیدا کیتا۔ چائنا ظاہر ہے کہتے انچو و نہیں، آ جاہلے و نہیں، انپڑے نہیں، آ پوری ٹیکنالوجی کو نہیں کہتے نا۔ ادا اگر پنجاب کہتے، سندھ کہتے، آئی مزدور ہے کا، آئی ٹیکنیکل مردم بھی کہتے، آئی پڑھا لکھا مردم بھی کہتے، آئی ڈاکٹر بھی کہتے۔ نہیں، شما تو چو مقابلہ کرنے؟ آئی مقابلہ ہستا۔ تو یکی کہ بھی ما اگر گوشاں مثلاً سی پیک ہے، یہ سی پیک منی واسطہ اگر مسئلہ ہے، گڑا ما اشی حل ءَ شواز کناں۔ بھئی سی پیک ءَ منی تیاب دپ ءَ لوگ کپگ ءَ، من لوگ بند اودا بدے۔ چی ٹھیک انت، لوگ بند اودا نا۔ من دریا برتی، من گودی بدے، من گودی دانا۔ مسئلہ من مال گودی مسئلہ حل کت نا۔ اگر مجھے سی پیک مجھے چیلنج ہے، گڑا منا اے واسطہ وانگ لوٹی نا۔ گڑا مسئلہ چہ گوست نا۔ اے چیلنج جوڑ بیتا، نی چیلنج مقابلہ ما چون کت کنا؟ اور چیلنج مقابلہ بغیر جدید ضروریات، جدید تعلیم، جدید تکنیک، ٹیکنالوجی کو نبی۔ سی پیک مقابلہ جدید ٹیکنالوجی کا تیرا۔ نی ما گوشم، مئے ضرورت ہے صرف نثری کتابے کہ ایک کدے کتابے مارا گونے، یہ نہیں نا۔ مارا ٹیکنالوجی ضرورت ہے، مارا جدید آلات ضرورت ہے۔ یہ کرین چون چلائینگی؟ یہ من زانگی نا۔ نی کرین چلائینگ نہ زاناں، من نوکری نہ رسی نا۔ ما ستر گوشاں، ما ایم اے کتا، ما بی اے کتا، ما ڈبل ایم اے کتا، ما پی ایچ ڈی کتا۔ اوشی تو رنگ کنگ زانے، کمپنی والے ما رنگ کنگ نہ زاناں، تو چی کناں؟ تو سر ٹاپ کنگ زانے، سر ٹاپ کنگ نہ زاناں، تو چی کناں؟ اے تو لوگ بندگ زانے، من نہ زاناں۔ ٹیکنیک نہیں، انڈی ضرورت ہمیشہ نا۔ مئے انی بوانا انی مئے تعلیم ضرورت ہے۔ اور جدید تعلیم چی ہے؟ ہمائی سرپد باں بوانا، انچو کور لٹ پہ بوانا۔ بھائی جہاں تک مئے جیوز ہیں، جیوز بنیاد تو کا بقول اسی ہمارا قوم بھی شامل ہے تزئین گلستان میں۔ ہمیں بھی یاد رکھنا جب چمن میں بہار آئے نا۔ جیوز جو بہتر کارے کنگے، گوادر تک خاص کر تعلیم سر اور سطح کرزی۔ دگہ موشاں ایوڑیں ادارہ دگہ ہم لاتی بہ بنتیں کہ ای پڑا کار بکننتے۔ اور مئے واسطہ دگہ ہچ نہ بچتا۔ نہ صرف مئے گوادریاں نہیں، بلکہ پورے بلوچ قوم واسطہ ہچ نہ بچتا کہ ما بوانیں۔ اور مئے آخری سہارا وانگیں۔ باقی ما شما منت واراں، شما سنگت ہستیں، مئے وڑیں ناچیزانی ہستیں۔ چار گپ نوٹ کتا۔